ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىرراجىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. دەرسىمىزنىڭ توختىغان يېرىدىن داۋام قىلىپ كېتىمىز. مۇسەننىپ دەيدۇ: وإن يقدم مشعر به كفى، كالعلم نعم المقتنى والمقتفى دەيدۇ. ئەگەر ئىلگىرى قىلىنسا، ئۇ مەخسۇسۇن بىل مەدھىنىچۇ، ھېس قىلدۇرغۇچىنى ئىلگىرى قىلىنغان بولسا، كىپايە ئاشۇ بولسا. مەخسۇسۇن بىل مەدھ يەنە باشتا كەلگەن بولسا، مەسىلەن، نەمە ياكى مەخسۇسۇن بىززەم بولسۇن ياكى مەخسۇس بىل مەدھ بولسۇن، ئاشۇ نەمە ياكى بىئسىنىڭ بېشىغا چىقىپ قالغان بولسا، ئاشۇنىڭ كىپايە. قايتا ئۇ مەخسۇس بىل مەدھى ياكى مەخسۇس بىززەمنىچۇ تەكرارلاش ھاجەتسىز دەيدۇ. ۋە ئەگەر ئىلگىرى قىلىنسا، ئاش مەخسۇس ھېس قىلدۇرغۇچىنى ئىلگىرى قىلىنغان بولسا، يېتەرلىك، ئاشۇ كىپايە قىلىدۇ. العلم نعم المقتنى والمقتفى دېگەن ئوخشاش. ئەجەبمۇ ياخشىدۇر، مۇنداق تېرىپ ئېلىنغان نەرسە. مۇقتەنا، ئەيەردىن ئەڭ قىممەتلىك، ئەڭ بىباھا، ئەڭ ياخشى نەرسىنى تېرىپ ئالغان نەرسىلەر. مەيلى ئىلىمدىن بولسۇن، مەيلى باشقا نەرسە بولسۇن. ئاساسەن، مەيلى كىتاب-كېچەك بولسۇن، مەسىلەن، مۇقتەنا. ئەجەبمۇ ياخشىغۇ، مەسىلەن، تېرىپ ئېلىنغان نەرسە، ۋال مۇقتەپا، ۋە ئەگەشتۈرۈلگەن نەرسە. ئەگىشىلگەن نەرسە. بۇنىڭغا، مەسىلەن، ئەل ئىلمۇ، ئىلىم دېگەن ئەجەبمۇ ياخشىدۇر، ئەجەبمۇ ياخشىغۇ، نېمە، تېرىلغان ۋە ئەگەشتۈرۈلگەن دېسە، بۇ يەردە بىر قاتار ئەل ئىلم مەخسۇسۇن بىل مەدھ ئىلگىرى قىلىندى ئەنە. يەنى مەخسۇسنى ھېس قىلدۇرغۇچىنى ئىلگىرى قىلىندى بولسۇن، ئىلىم شۇ. بۇنىڭ كىپايىكى قايتىنا العلم نعم المقتنى والمقتفى العلم دەپ، ئۇ ئىلمنى تەكرار دېمىسىمۇ بولىدۇ، شۇ كىپايە قىلىدۇ دەيدۇ. واجعل كبئس ساء واجعل فعلا من ذي ثلاثة كنعم مسجلا. ۋە قىغىن بىئسىغا ئوخشاش سائەنى. بىئسە، سائە ئىككىسى بىر-بىرسىگە مەناداش. ۋە قىغىن پەئۇلەنىچۇ، ئۈچ ھەرپتىن پەئۇلەنى نىئمەگە ئوخشاش قىل. مەسىلەن، كەبۇرەت كەلىمەتەن تەخرۇجۇ مىن ئەفۋاھىھىم دېگەن يەردە. كەبۇرەت، ئەجەبمۇ بەك چوڭ بولۇپ كەتتىغۇ، ئۇلارنىڭ ئاغزىدىن چىققان نەرسە، ھە؟ بۇ ئەھلى كۇپۇرلارنىڭ ئاغزىدىن چىققان نەرسە بۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ھەققىدە چىققان نەرسە. ئەجەبمۇ بەك چوڭ بولۇپ كەتتى، كەبۇرەت كەلىمەتەن تەخرۇجۇ مىن ئەفۋاھىھىم دېگەن ئوخشاش. ئىن يەقۇلۇنە ئىللا كەزبە. ئۇلار پەقەت يالغاندىن باشقىنى سۆزلىمەيدۇ. ئەجەب ناھايىتى چوڭ بولۇپ كەتتىغۇ، دېگەندەك. شۇ پەئۇلەدىن بولدى، مانا. قىغىن پەئۇلەنى، پەئۇلەنى قىغىن دېگەنلىكىمىز يەنە بىر پېئىل بولغان بولۇپ، ئۇ پېئىلنىڭ ئۆزىنى پەئۇلە بابىدىن قىلغان بولساڭ، يەنى ئۈچ ھەرپلىك پېئىلدىن بولغان پەئۇلەنىڭ ئۆزى نىئمەگە ئوخشاش قىلغىنكى، ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئاشۇ نىئمەنىڭ مەنىسىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. كەبۇرەت كەلىمەتەن تەخرۇجۇ مىن ئەفۋاھىھىم. پەئۇلەت مانا. شۇنىڭ ئۆزىمۇچۇ، نېمە بولدى دېگەندە، شۇ نېمە مەنىسىنى ئۇقتۇردى دېمەكچىدە. نېمە ئوخشاش ئۇققان بولىدۇ. مۇسجەلا. ئۇ نېمە ئوخشاش خاتىرىلەنگەن بولىدۇ. قىغىن پەئۇلەنى ئۈچ ھەرپ پېئىلدىن نېمە ئوخشاش خاتىرىلەنگەن قىل. ئۇنى ئېسىڭدىن چىقارما دېمەكچىدە گەپتە. يەنى دېمەك، سائەنىچۇ، سائەنى زەمدە قانداقكى بىئسىنى ئىشلەتكەندەك ئىشلىتىلىدۇ دېمەكچى. سائەنىچۇ زەمدە قانداقكى بىئسىنى ئىشلىتىلگەندەك ئىشلىتىلىدۇ. بۇنىڭ پائىلىچۇ پەقەت لېكىنلا بولمايدۇ، لېكىنلا ئۇنىڭ پائىلى، ئۇ بىئسىنىڭكى پائىلى بولغان نەرسىنىڭ ئۆزى بولىدۇ. بىئسىگە قانداق مۇئامىلە قىلغان بولساق، ئۇ سائەنىڭ ئۆزىگىمۇ شۇنىڭغا ئوخشاش مۇئامىلە قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭ ئېلىپلام بولغان بولۇش ياكى ئېلىپلام بولمىغان بولسا، ئېلىپلام بار بولغان نەرسىگىمۇ بولسا ئىزاپە قىلىنغان بولۇش دېگەندەك مەسىلەن. ياكى ئۇنىچۇ ئۇنىڭدىن كېيىنكى بىر ئىسىم نەكىرە، ئۇنى تەميىز قىلىپ، ئىسىم نەكىرە مەنسۇپ، ئۇ زەمىر مۇستەتىرنى تەميىز قىلىپ بەرگەن بولۇش دەپ يۇقىرىدا دەپ ئۆتكەن، بۇ ئۈچ شەرت لازىم دېگەندەك. مۇشۇ شەرتلەرنىڭ ئۆزى، نەمە، بىئسە قويۇلغان شەرتلەرنىڭ ئۆزىچۇ سائاغا ئوخشاش، سائاغىمۇ يۈرگۈزۈلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئايەت كەرىمدە كېلىپتۇ-دە، قۇرۇلۇپ چىقسا، پەئۇلە ۋەزنىدە قۇرۇلۇپ چىققان بولسا، ياكى ئۇ مەدھىنى مەقسەت قىلىش مەقسەتتە، ياكى زەم قىلىش مەقسەتتە، مەدھى ياكى زەم مەقسەتتە ھەر قانداق پېئىل بولغان بولۇپ، بۇ پېئىلدىن پەئۇلە ۋەزنى قۇرۇپ چىقىلسا، ئۇنىڭغىچۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، مۇئامىلە قىلىنىدۇ. ئاش پەئۇلە ۋەزنىگە كەلگەن پېئىلغا نىئمە ۋە بىئسەگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىنىدۇ دەيدۇ. يۇقىرىقى ئەھكاملارنىڭ ھەممىسىدە. شۇ نىئمە ۋە بىئسەگە بېرىلگەن ئەھكام، سالاھىيەتنىڭ ھەممىنىچۇ ئۇ ۋاقىتتا مۇشۇ پەئۇلە ۋەزنىسىگە، ۋەزنىسىدە قۇرۇلۇپ چىققان پېئىلنىڭ ئۆزىگىمۇچۇ ئاش ئىككىسىگە بېرىلگەن ئەھكام، سۈپەت، ئالاھىدىلىكنى بۇنىڭغا بېرىلىدۇ دەيدۇ. مەسىلەن، شەرۇپەر رەجۇلۇ زەيدۇن. شەرۇپە ئەر-رەجۇلۇ زەيدۇن. شەرۇپە پېئىل. ئەر-رەجۇلۇ پائىل. زەيدۇن مەخسۇس بىل مەدھ. ئادەم ئېسىل بولدى دېگەنلىكىمىز بۇ نېمە قىلدۇق-دا، بۇ ماختىغانلىق. لەئۇمەر رەجۇلۇ بەكرۇن. لەئىم بولدى. ئەر كىشى ئۇ كىمتى؟ بەكرى دەپ. مەسىلەن، لەئۇمە. پەئۇلە ۋەزنى كەلدى بۇنىڭ بۇما. بۇ بىئسە مەنىسى كەلدى. مۇشۇنىڭغا ئوخشاش قانداق قىلىنىدۇ دېگەندە، مۇشۇ پەئۇلە ۋەزنى كەلگەن، ئۈچ ھەرپلىك بولغان بۇ پېئىل، بۇنى پەئۇلە ۋەزنى قۇرۇلغان بولسا، بۇنىڭغا نىئمە ۋە بىئسەگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىنىدۇ دەيدۇ. شەرۇپە غۇلامۇر رەجۇلى زەيدۇن. مەسىلەن، شەرۇپە رەجۇلەن زەيدۇن. يا ئېلىپلام بولغان بولىدۇ، شەرۇپەر رەجۇلۇ زەيدۇن. قانىڭدا، پائىلدا يا ئېلىپلامغا يېقىن بولغان بولىدۇ. ياكى ئېلىپلام ئۇنىڭدا يېقىن بولمايدۇ، ئېلىپلام يېقىن بولغان نەرسىگە ئىزاپە قىلىنىدۇ. شەرۇپە غۇلامۇر رەجۇلى زەيدۇن. ئىككىنچى شەرت. ياكى شەرۇپە رەجۇلەن زەيدۇن. ئۇنىڭدا ئەمدى نېمە يوق؟ بۇنىڭدا تېگىدىكى بىر زەمىرنى تەميىز قىلىپ بېرىدىغان بىر نېمە بار؟ مۇپەسسىر بار. ئىسىم مەنسۇب. رەجۇلەندىن ئىبارەت مۇمەييىز بار. مانداق بولۇپ كېلىدۇ. ئىسىم مەنسۇب بۇنىڭ ئاستىدىكىچۇ زەمىرنى تەميىز قىلىپ بەرگەن بولىدۇ. ئايرىپ بەرگەن بولىدۇ. شەرۇپە رەجۇلەن زەيدۇن دېگەن ئوخشاش. ئەسلى شەرۇپە ھۇۋە رەجۇلەن زەيدۇن دېمەكچى دەيدۇ. مەسىلەن، ئەلىمە دېگەن پېئىلدە كەلگەنچۇ. بۇنى قانداق قىلىمىز دېگەن، بۇنى ئەلۇمەغا چۆرۈيمىز. ئەلىمەدە ئەلۇمە. ئەلۇمەر رەجۇلۇ زەيدۇن دەپ. بۇ كەلىمىنىڭكى ئەيننىڭ زەممىسى. قاس ئەيننىڭ پەئەلەدىكى شۇ ئەيننىڭكى مۇقابىلدا، ئەيننىڭ باراۋىرىدە كەلگەن ھەرپنى دامما قىلىش بىلەن بۇ قانداق قىلىنىدۇ؟ بۇ نىئمە ۋە بىئسەگە مۇئامىلە قىلىنغاندەك مۇئامىلە قىلىنىدۇ. بۇنىڭ مىساللىرى خېلى جىق بۇ ھەقتە. مەسىلەن، ئەلىمەنى ئەلۇمەر رەجۇلۇ، يەنە ئۇنى باشقىچە جەھىلەنى جەھۇلەر رەجۇلۇ، سەمۇئەر رەجۇلۇ دېگەن ئوخشاش مەسىلەن. بەزىلەر، ياق، بۇنى ئاشۇ پېتىلا ئۆز ھالىتىگە قايتۇرماي، ئۇنداق چۆرۈپ ئولتۇرمايمىز. ئۇ ئەيننىڭ داممىسىغا يۆتكەپ ئولتۇرماي، ئاشۇ ئەيننىڭ كەسرىسى بىلەن بولسۇن بولۇۋېرىدۇ. ئەلىمە، ئەلىمە پەتھى بولسۇن بولىدۇ دېگەنلەر بار. ئەلىمەر رەجۇلۇ زەيدۇن، جەھىلەر رەجۇلۇ ئەمرۇن، سەمىئەر رەجۇلۇ بەكرۇن دېگەن ئوخشاش. ئۇنى ھېلىقى ئەلۇمە جەھۇلە، سەمۇئە دېيىش ھاجەتسىز دەپ مانا دېگەنلىرىمۇ بار. خوش. ومثل نعم حبذا الفاعل ذا، وإن ترد ذما فقل لا حبذا. نىئمەغا ئوخشاشتۇر ھەببەزا. دېمەك، نىئمە ئەجەبمۇ ياخشى بولدى، ئەجەبمۇ ياخشى دېگەن گەپ. ھەببەزامۇ شۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، يەنە قارشى ئالىمەن، ئەجەبمۇ ياخشى دېگەن بولسا، إنني أحبذ ياكى إننا نحبذ هذا الأمر. بۇ ئىشنى بىز قارشى ئالىمىز دېگەن ئوخشاش. ھەببەزا ناھايىتى ياخشى بولدى، قارشى ئالىمەن، بولىدۇ دېگەندەك مەنادا. نىئمەغا ئوخشاشتۇر ھەببەزا. پائىل زادۇر. ھەببەزادا ھەببە ئۆزى پېئىل بولدى. ھەببەزادىكى بۇ زا پائىلدۇر. ھەببە پېئىل بولغان بولۇپ، پائىل زا بولغان بولىدۇ دەيدۇ. ئەگەر مەقسەت قىلساڭ سەن زەمنى، ئايەت ئەمدى مەدھىنى، ماختاشنى مەقسەت قىلغان بولساق، ئۇ ھەببەزا دەيدىكەنمىز دە. ئەجەبمۇ ياخشى بولدى ئاشۇ. ئەگەر ئەجەبمۇ يامان بولدى دېگەن بولساق، نېمە دەيمىز دەيدۇ. ئەگەر مەقسەت قىلساڭ سەن زەمنى مەقسەت قىلساڭ، دەيسەن ياكى دېگىن، لا ھەببەزا، ياخشى بولمىدى. يەنى ئەجەب يامان بولدى. لا ھەببەزا دېگىن دەيدۇ. ھەببەزانىڭ ئەكسىچە لا ھەببەزا دېگەن ئۇ زەمنى ئۇقتۇرغان بولىدۇ دەيدۇ. خوش. وأولز المخصوص أيا كان لا تعدل بذا فهو يضاهي المثل. ۋە يېقىن قىلغىن. زاغا مەخسۇسنى يېقىن قىلغىن. مەخسۇسنى. يەنى مەخسۇس بىل مەدھ بولسۇن ياكى مەخسۇس بىززەم بولسۇن، بۇنىچۇ زادىن كېيىن كەلتۈر دېمەكچى. يەنى يېقىن قىلغىن زاغا مەخسۇسنى يېقىن قىل. زا بېشىدا كېلىدۇ. مەخسۇسچۇ ئۇنىڭدىن، زادىن كېيىن كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، ھەببەزا زەيدۇن دېگەندەك. يېقىن قىلغىن زاغا مەخسۇسنى. يەنى زاغا زەيدۇن، ھەببەزا زەيدۇن دېگەندە، ھەببە پېئىل بولدى، زا پائىل بولدى، زەيدۇن مەخسۇس بىل مەدھ. بۇنىڭ ئۆزى يېقىن قىلغىن زاغا مەخسۇسنىڭكى ئىسىم زاھىر شۇ. زەيدۇن يېقىن قىلدۇق، مانا يېقىن قىلغىن. قانداق بولسا بولسۇن، قانداق بولسا بولسۇن دېگەنلىكنىڭ ئۆزى يەنە مەيلى بۇ مۇپرەت بولسۇن، مەيلى تەسنىيە جەمئىي بولسۇن، مەيلى مۇزەككەر مۇئەننەس بولسۇن، بۇ زا ھېچ ئۆزگەرمەيدۇ دەيدۇ. مەخسۇس ئۆزگەرگەن، ئۆزگەرسىمۇ، ئەمما بۇ زا ئۆزگەرمەيدۇ دەيدۇ. ئەييەنكەن، قانداق بولسا بولسۇن. ئۆزگەرتمىگىن، تەئدىل قىلمىغىن، زانى ئۆزگەرتمە. لا تەئدىل بىزا. زانى ئۆزگەرتمە. چۈنكى ئۇ زا ئوخشايدۇ مەسەلگە. مەسىلەن، زەرب مەسەلگە ئوخشايدۇ بەلكى زا. مەسىلەن، ئۇ زەرب مەسەلنىڭ ئۆزىمۇ ئۇنى ئۆزگەرتكىلى بولمايتتى. ھەر قانداق مىللەتنىڭ تىلىدا بار، مەسىلەن، زەرب مەسەل، بىزدىمۇ بار. مەسىلەن، نېمە دەيمىز؟ مورىنىڭ ۋە ئىسنىڭ ئاچچىقىنى مورا بىلىدۇ دېگەن بىر گەپ بار. ئۇمۇ زەرب مەسەل. يەنە بىر گېپىمىز بار. پىتنىڭ ئاچچىقىدا چاپاننى ئوتقا تاشلاپتۇ دېگەن بىر گەپ بار. يەنە بىر گېپىمىز بار. ناھايىتى قىممەتلىك، بىباھا بىر گەپ ئەمدى. مۇنداق بىر پاساھەتلىك. مەسىلەن، بېلىق ئۆزى تاللاپ ئەمەس، بەلكىم يەمچۈكنى دەپ قاماققا ئېلىنىدۇ. مۇنداق قىلىپ ئاچكۆز، نەپسى يامان، قارنى تويمايدىغان، مۇنداق ئادەمگە قارىتىلغان گەپ بۇ. بۇ مەسىلەن قەيەردە بولسا دېيىلدى مۇشۇ گەپلەرنى. ئۇنىڭ ئۆزى مەسەل. بۇ ئەرەبلەردە مۇنداق بىر مەسەل بار. بۇ زا مەسەلگە ئوخشايدۇ دەيدۇ. فهو يضاهي المثل، ضاحى يضاحي، يەنى شابه يشابه، ماثل يماثل مەنىدە زا ئوخشايدۇ مەسەلگە. قانداقكى مەسەلمۇ ھېچقانداق ئۆزگەرمەيتتى. مەيلى تەسنىيە بولسۇن، مەيلى جەمئىي مۇزەككەر مۇئەننەس بولسۇن، بىر خىل كېلىدۇ. بۇ يەردىكى زامۇ بىر خىل كېلىدۇ. بۇ زانى ھېچقانداق تەئدىل قىلماڭ دېدى. قانداق بولسا بولسۇن. مەيلى مۇپرەت، مۇزەككەر، تەسنىيە، جەمئىي، قانداق بولسا بولسۇن، زا ئۆزگەرتىلمەيدۇ. مەخسۇس بىلمەدھى ياكى مەخسۇس بىززەمنى، ئۇنىڭ ئۆزگەرگەنلىكى ئۈچۈن ئۇنىڭ قوغلىشىپ زانى ئۆزگەرتىپ قويماڭ دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، ھەببەزا زەيدۇن ۋە ھەببەزا ھىندۇن. مانا. ما بىرسى مۇزەككەر بولدى. ھەببەزا زەيدۇن. بۇنىڭغىمۇ ھەببەزا ئەينى كەلدى. ھەببەزا ھىندۇن. بۇ مۇئەننەس بولدى. پائىلى. مەخسۇس. مەخسۇس بىلمەد ھىندۇن. بۇنىڭدىمۇ ھەببەزا. زا ئەينەن ئۆزگەرمىدى. يەنە ئۇندىن باشقىچە مەسىلەن، ھەببەزە زەيدانى، ھەببەزەل ھىندانى، ھەببەزە زەيدۇنە، ھەببەزەل ھىنداتۇ دېگەن ئوخشاش. بۇ نېمە قىلمايدۇ؟ چىقارماڭ بۇ زانىچۇ، بۇ مۇپرەت، مۇزەككەرلىك مۇشۇ سالاھىيىتىدىن چىقارماڭ. ھەمىشە مۇپرەت، ھەمىشە مۇزەككەر مۇشۇ ھالەتتە بولىدۇ. ھەببەزا دەپ دەيدۇ. وما سوى ذا ارفع بحب أو فجر بالبا ودون ذا انضمام الحا، بالبا ودون ذا انضمام الحا كسر دەيدۇ. ۋە بىر نەرسىگە زادىن باشقىسىچۇ، ئۇنىڭ ئۆزىنى ھەببە بىلەن رەپئى قىل. زادىن باشقا، يەنى ھەببەزا بولسىغۇ، ئۇ زا ھەمىشە بىر خىل بولاتتى. ئۆزگەرمەيتتى، تەئدىل يوقتى. ئەمما بۇ زادىن باشقا نەرسە كېلىپ قاپتۇ. مەسىلەن، يەنى دېمەكچى، قاچانكى بۇ ھەببەدىن كېيىن زادىن باشقا بىر ئىسىم كېلىپ قاپتۇ. بۇنىڭدا زادىن باشقا. بۇنىڭدا ئىككى ۋەجھى دۇرۇس دەيدۇ-دە. رەپئىمۇ دۇرۇس. ھەببە بىلەن رەپئى قىلساق بولىدۇ. ھەببە زەيدۇن دېگەن ئوخشاش. ھەببەزا دەپ كەلگەننىڭ ئورنىغا، زانىڭ ئورنىغىچۇ، زادىن باشقا كېلىپ قالغان نەرسە بولسا، بۇنى ھەببە بىلەن پىششىقنىڭكى ھەببە زەيدۇن دېسىڭىز بولىدۇ دەيدۇ. ۋە بە بىلەن جەر قىلىڭ ياكى جەر قىلىڭ بە بىلەن. قانداق دېگەندە، ھەببە بىزەيدىن دەپ دەيدۇ. بۇ ھەببەنىڭ ئەسلىسى نېمە دېگەندە، ھەبۇبە. بۇنى بانى باغا ئىدغام قىلىنىپ ھەببە بولغان بولدى. بۇ ھەببەدىن كېيىن، قاچان بۇ ھەببەدىن كېيىن زا كېلىپ قېلىپ قالسىچۇ، بۇ زانىڭ ئۆزىنى ئۇ ۋاقىتتا پەتھى قىلىش نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولغان بولىدۇ دەيدۇ. ھەببەزا دېگەن ئوخشاش. ئەگەر بۇ زا، بۇ ھەببەدىن كېيىن زانىڭ باشقىسى كېلىپ قېلىپ قالسىچۇ، بۇ ھانىڭ زەممىسىمۇ دۇرۇس. ۋە ئۇ ھانىڭ پەتھەسىمۇ دۇرۇس. ھۇببە زەيدۇن. مانا. ھۇببە زەيدۇن. بۇ ھانىڭ زەممىسىمۇ دۇرۇسكى، ھەببەدىكى ھانىڭ زەممىسى دۇرۇسكى، ئۇنى ھۇببە قىلساقمۇ بولىدۇ. ياكى ئۇنى پەتھەسى دۇرۇسكى، ھەببە زەيدۇن. مانداق قىلساقمۇ بولىدۇ دەيدۇ. يەنى زادىن باشقا بىر نەرسىنى ئۆزىنى رەپئى قىلىڭ. زا كەلمەي ئورنىغا باشقا بىر ئىسىم زا كېلىپ قالغان بولسا، ھەببە زەيدۇن دېگەن ئوخشاش رەپئى قىلىڭ، ھەببە زەيدۇن دېگەن. ياكى جەر قىلىپ ئوقۇڭ، با زائىد بىلەن. ھەببە بىزەيدىن دېگەن ئوخشاش. ئەۋ پەجۇر بىلبا دېگەن ئوخشاش. يا جەر قىلىڭ با بىلەن. ودون ذا انضمام الهاء كسر، يەنى زاسىز، زا كەلمىگەن چاغدىچۇ دېگەندە، ھانىڭ زەم بولۇشى ناھايىتى كۆپ بولدى. ھەببەدىكى ھا زەممىسى بولدىكى، يەنە ھۇببە دەپ ئوقۇش ناھايىتى كۆپ بولدى، دېدى. ھەببە دەپ ئوقۇشمۇ، پەتھەمۇ بولىدىكەن. ئەمما ھانىڭ زەممىسى ئوقۇپ، ھۇببە دېيىش ناھايىتى كۆپ بولدى، دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئاللا خالىسا، ئالدىمىز ھەپتىدە دەرسىمىزدە ئەفئەلۇت تەفزىل دېگەن بۇ بابتىن داۋام قىلىمىز ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.